waxaan u sheegaynaa ummadda islaamka ah ee reer puntland iyo inta kale ee islaamka ah in ilaahay subxaanahu wa tacaala qur-aankiisa uu ku caddeeyey addoomihiisa hadday dambaabaan inay u toobi keenaan. Yaa ayuha aladiina aamanuu tuubuu ila allahi toobatan nasuuxa. War kuu ilaahay iyo rasuulkiisa rumeeyayo ilaahay u noqda toobad saxaafi oo khaalisa. Istakfiruu rabbakum tuma tuubuu ilayhi baa ilaahay. Rabbigiin dambi dhaaf weydiista haddana u toobad keena. Shayga mawduucaan aanu u qabannay shir saxaafadeedka oo shir siciil uu markii hore ka hadlay waxa weeye sida uu sheegay dhacdo ka dhacday golaha baarlamaanka 28-kii bishii 8-aad 2014 yowm khamiisa laba xildhibaanada ka midii in ay isku xanaaqeen. Dabadanna naloo sheegay mid ka midii hadal shareecada kuhun inuu yidhi sida naloo sheegay haddii aanu sii cadayno macnaha dembiyadu saqaayir iyo karaayir bay qabsaan dembi kabiira aweyn. Arrintaasi markii aan la kulanay baarlamaankii goobjooga ahaa qayb ka mid a waxay noo sheegeen in markii ereygaa loo sheegay oo raggii qayb ka mid tusba hadday soo tuleen yar war waa dambowleeyahay ilaahay u toobadkeen inuu istikfaar iyo toobadkeen meeshii uu kula yimi. Islamar ahaantaasna galabtii dambe casarkii iyo maqribkii shan xildhibaan oo ka mid a xildhibaanada ay wada tukadeen ay wada joogeen ay raggii aan joogin goobta oo u yimi markii arrintii ay ka wareereen inuu ugu dhaartay inuusan arrintaa inuu yiriyeen kale inuusan garanayn laakiin haddii la yiriba waate uu ilaahay wa toobad keenay. Jumcadii ayaa waxaa dhacday masaajidada qaarkood inay ka dhacday xidin sida naloo sheegay ama isaga markaan la kulanayna raggaasi inaysan isaga la kulmin halkaa degdeg uu ka dhacay. Markhaati ilaahayna waxaanu ka nahay maalinta jumcada inuu masaajidka jaamaca uu ku tukanayay oo annagu aan joognay oo anigu aan ka soo jeedinayay markaas waxadi ka horreeya khudbada inuu fadhiyey qofkana haddii kelmadi ka dhacdo kufri keeni kara shahaada looga baahan yahay hal salaada hadduu tukado ataxiyaadka markuu yahay ashhadu an laa ilaaha ila allah wa ashhadu anna maxamada rasuulullah buu kusoo noqonay balse tani waxay ku dhammaatay sida naloo sheegay golaha baarlamaan. Istakfiruu rabbakum tuma tuubuu ilayh ilaahay suu yidhi ilaahay dambi dhaaf weydiista una noqda inuu istikfaar iyo toobad keen uu baarlamaankii meesha joogayna uu raalli geliyey intaasaa naloo sheegay. Isaga ayaan la kulan markii jumcadii dhacdadaasi dhacday duhurkii sabtida markuu ka jawaabay oo masaajid jaaca uu ku tukanayay jumcada uu ka istaagay oo uu yidhi arrintaas waxaan inii caddaynayaa inaan islaam ahay horeyna aanu ahaa waa shahaatay oo ilaahay inuu u toobad keenay intii jamaacaadka ahayd ee duurka masaajid jaamaca ku tukatay uu markiyey. Habeenkiina aan la kulannay annagoo culimo isagii oo aanu waraysannay oo noo sheegay xildhibaanadii kalena kuwii bannaanka joogay iyo kuwii meesha joogayba qayb aan ka aragnay asalkuna isaga uu ahaa uu noogu dhaartay inaanan garanayn laakiin mar kasta inaan toobad keenaayo ilaahayna aan u noqonaayo markaas waa shahaadanayay
فرينا هو شهاتي زاد جوكا شهاتي ومدو هدني اي جوكتو اي انا قوتا يدا ما عندي دمدين البرلمان قطنقني انا قو سيداد علماء شيخ عبد الساق حاجي هذا شيخ سيد احمد فارح انا قو الجامعة الليمان امام شيخ محمود شيخ ابشد اندار شيخ عبد الناصر شيخ عيسى سيداد نانا نوا انا قو تنقني قولا جوكتا يا قدومية أنا الشرع هذا واحد وقبتي أنا وش يعني؟ إن قبقو هذا طولك كم ندم بيكون ده؟ ينوب توالا ويحق الله يحق الله هذا ما حق الله هذا يتعي قبقو هذا طولك كم؟ إن واحد دم ولا قد ولا يأي سنجرين دم بالدمرة أي سنجرين إلى هين كعب ولا يين كان استغى يو تعالى لكن عد كلا هو حكنا أي سنجرين سلمان عند عزنا اللي معنا غاركود أي نويديين وعن نلاذين واحد ذنبي أو ذنبي كي هوري مرضي لغا طوبت كيان وحجا وكفر المجد من ذنب موقف قولي ما لموي ودومي يا برلمانك أي أولوين أما لن نوت الله من بعد نوشك تن كبح ما هاي من مضان إن لي يرادو وأضعنا سمعنا وأضعنا بالغة شيخ الشرعي قال شدي سواحي تايس الإله ونعم شيخ سمعنا وأما غني وأضعنا وأنا ضيعنا وعن لجربي سمعنا وأضعنا وأن مغني وأنا ضيعنا قرار بعد السمعي وراو كاس وان نيسو قدبين انو يمد انقو انو قرني وراو كاس وكو صعدا حرياليا قد يحفيزك قدوميا بارلمان كسو بحي دلودا نقو شاقا يهيني قليسو شوكتد علوم لكن سو حفيزك وكسو بحي وصحيح وراو كامر كان ارقني ايوه تصدور قضب كالسقالات وقرنايا حير كستا وحكستو شريعة الإسلام كي تصدور كورن مانايا وهو حبك مجران قرآن كاس وانو لين نهي وهو حبك مجران قرآن الأنكو السميني يسيو عن سكل فاغني وان حد حينو هيا هني ني شيغينا صحافه ان يكون قرنيين قلبكي سغالات يا قلبك بقول سودن يكون فقرتي صدعان كسوق خلمانه حسانه دودا ان الله بارك ان جيركود غريغود غارغا اي مركا وتان دعونا لو اوغي كان قولين كعرس ولن هلك ان واحد ذنبي وشرعه الاسلام كاي سنجري مرجع حيرالين دينا أي سنوه كان سمين وتصدور كأي سندورين جواب أي عرسي أي سنوران وحالا لقوه كان مرجع حسانة حل دمانة أي كقادان أما أو سعسلو أما أو بنتو دين ملغا سعسلين مدعين حسانة حل دمانة يبقى أن كقادين أي دعوة باريسة قدومي وعوسو غري حيرالين دا حيرالين دينا مر لواد وحي حلمان دي جوغ عليه صدرو إيوه أو طوبات كياناي حلمان قاسي مساجد دينا إيو حلمان نظهرتو دا إيوانيقو علم دهورتو يالا آن قواه حكو إيه قلاه جوغت دا إيو قدوميو هو ديكو حيقونا دا الله كولاناي وانو عدايناي شريعة دا إسلام كآيات كي إيو حديثتي وانو عدايناي إن أدوم كي طوبات كيانا وإلهي أطوبت كينا إنا واحد ذنبي أو ذنبي أو لورا عنك رئيسين جري هذا حق الآنمي أيساني حق الله تعي ونكا طوبت كينا مساجد وكعدي صحافة وكعدي لما أنا ظهرت هذا وكعدي سيدا أنا قيب النوشيك أنا قلت هذا وكعدي أرندا مركي عنو عرقنا اللي با قدوميه إنو تستور كي جريي
إلالينا جبيي مدن وانشين قرال نوان سميني قرال كي آن سميني وقضبنا قضبك سقالات قضبك بغل صدني يسيدين قضبك بغل صدني يكو فقرد إذا سدحات دمان لجبيي ودري ضمري الشرعي اي كل عارتين ان الى علينا يا شرعة الاسلام كاي قوانين تصور كبتلان ايه قوانين وكالي مدوى البلوغو داري ودارت اي تصور كو قرعي تصور كنا وياي حيرك وقصر ايا شرعة الاسلام كو حكسو عري وحي حيرارة حيرك وقصر ايا شرينتي سنة ايتي الدن أنا أقول لك أن أيانو تنعي وهاو كيلا إن أكسو جيدينو وحي أنو شرعة دو أي كقبتو ماذا لغو قنعي وايتي هوري إن أنو أسي عدينو يلو آياتك يا حديث تيب قرار كي يكو قريه يلو سمالك ترجمان حتى نصحافة أنو ديبينو كو يو قرين يكو أنو أنقرني وأنا أودي ذا شالي ما أنت وأنا أودي ذا وحنا نودي ذا وقدومي عبار لما حوالين دونا بلاد النوصة ما يسمي سنجي أنا وحنا نهاي ورياش دولد وأريق ياش شعب مروحنا نهاي شعب كي مرنا وحانو ناي علمدي بوتلان مرنا وحانو كالي ناي واشي شرعة اسلامك هدي لغير يمادو ووحكو حنو قفكو ارك شي واجب او صارا انو كالو شيء شرعة كون وحي دادكو كوه شيئي يلانا دادكانو لاسي منه دادكي ما كمنا شرعة دانا هذا وحنا علمي وحنا أشيعنا إن كنا مغلي دون ذا إن كنا دقيسنا إسح قرآن كي يجي كقرين وحيار وحي دمنا وحنا لنا هاي وحنا أشيعنا شعب وينا غير بطلة سوى اسمه إسره نبدونا إسره ولا ياشي إسره إنه مبدين كسره وحجرت كيسره ناسي إسره إذا مدي سله إن قلها وكيلها شعبك وكيلك كا إن علماء الدين كانوا عن الودي ذي لبام مع الموت بدوميهن الودي ذي إن إذا مركع وفسر ماين إن إذا قلي وكيلها إن على قول قوين حلي ما نذكره شلي دارتي إنك وكيلك عنك عدسنا إن إن قدومي وحق إليه إلا مريو تي تصورك عنك سوء هذين قرال كينا نلك القبان وهايي هذي الشرك صحافة ذلك يغا وحي قدومي ومدن يهي تصورك يا شرعك سلامك وكم مدن يهي إلا مريو عاية لما أنت هديئو ديلي إنه قابله علمنا إنه دقيستان شرعي هولك قديس عن قلني أسكرتي يواردي واحد اللي يرمسه قلي كنا أنا ابن قسي عدسه قلي كده مجن هذا هو قلي شعبك كالفدي جيوي إنه مسه قلي كده وحين يرى الملح وينه هدو يرى هدو يرى ماذا سوديني ما قلي شعبك ما قلي إن الله يهيبا قاب كيري هاي وحن لئم هاي وراها بارلمان انتي سكالي انه وحقا انكتر سنة انام اجرا بلسة وين اركاي وين او ايماني ويساعة قيب ادراني ويساعة قيب جوابنا ولا كيريس وحن لئم هاي وحي انو منين
أو سود وين هي حق يجي وين ويني قرا وكيل لوان كوين